انا داري انك قاعد تدور حساسية، فاخوك تيبون جايب لك اقوى حساسية في جميع السكوبات. اوكي، ما يبغى منك الا لايك واشتراك بس، وتفعيل الجرس وتابع كل جديد ان شاء الله يوصل. ادعم اخوك، والله هو لايك ما راح يروح ولا راح يفرق بشيء، بس لايك ضغطه وخلاص. السلام عليكم. فابغاكم تضبطونا باحلى اللايكات والاشتراكات، وابشروا باحلى حساسيات اللي راح يضبطكم. فانا قاعد يا حبايب قلبي اتعب علشان اضبط لكم حساسية وترضيكم، فلا تنسانا من اللايك و subscribe واشترك في القناة اذا انت كنت مشترك. ويلا حبيبي خش على الحساسية، وهذه احلى حساسية لجميع السكوبات، لجميع الفريمات، لجميع كل شيء. عجبنكش الحساسية الغى ام الاشتراك. اوكي، كان معاكم اخوكم شيبون من اليمن. يلا السلام.